علیکم، میرا ناں ہے خضر عباس تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل وی کھوکھر۔ میکوں سویرے سویرے نا اٹھا ݙتے نے تے آہدن ونڄ کے چھولے گھن کے آ۔ تے ہݨ میں چھولے گھنݨ ویندا پیاں، چھولے گھن کے تے اوں توں بعد اساں سارے اڄ ول کزن ناشتہ کرݨ کیتے ویسوں۔ ناشتہ کر کے تے ول ٻئے کزن نے اڄ مٹھائی کھواوݨی ہئی، اوندے کول پیڑے وی کھاوݨے ہن۔ سی ایس ڈی شاید ونڄوں، سی ایس ڈی ویسوں، اتھوں دا ماحول تہاکوں ݙکھیسوں۔ ہݨ میں ویندا پیاں چھولے گھنݨ، تہاکوں وی ݙکھینداں۔ تے میں ویندا پیاں پیدل چھولے گھنݨ۔ نال ہی دکان ہے سڑک تے چھولے دی۔ اے سئیں اڳوں ککڑ باز وی ودن تے میں گھنݨ دے چھولے ول تہاݙے نال۔ فائنلی میں چھولے گھن گھدن تے ہݨ میں ویندا پیاں گھر۔ ہݨ میں ویندا پیاں گھر۔ گھر ونڄ کے ول سارے کزن آسوں تے کزناں نال ویسوں ناشتہ کرݨ۔ تے اتھیں ڈائریکٹ تہاکوں ناشتہ کرݨ والی دکان تے ملسوں۔ سارے کزن دکان تے پہنچ ڳئے ہیں۔ ہک اڄ ایندی وجہ توں اساں لیٹ تھی ڳئے۔ ہک اے تے ہک اے ودے تھیا۔ ایکوں جلدی ہے۔ ایکوں جلدی ہے کم تے ونڄݨ دی۔ ٻئے رہ ٻیٹھن تے اے ݙو بھرا جیڑھے پرلے ݙو کھڑے نا یار۔ پرلے ݙو نہیں کھڑے۔ انہاں نے دی جو دیر کروا ݙتی اڄ، کافی دیر کروا، لیٹ کروا ݙتی نے نواب حسین سے۔ اور اٹا گھندا ودا ہے۔ ادے 10 وڄے دی بھئی اٹا ہی گھنݨے۔ تے ہݨ باقی ترے کزن ٻئے آندے پن، اوں توں بعد ول ملدے ہیں۔ تہاکوں ݙکھیندے۔ کھاݨا لیندے پن تے ول اوں توں بعد کھاݨا۔ کہ بھائی، اساں ناشتہ کائنی کرݨا، اساں ہک دعوت تے ٻیٹھے۔ بولو۔ میں وائس نہیں ݙتی نا۔ اوں توں بعد میں ڈبل مائنڈ ایݙی ڳالھ تھی ڳیا کہ او ڈاکٹر نے کیتے نا امتحان پاس۔ انہاں تے او یا ٹھیک ہے بھائی۔ فائنلی اساں ناشتہ نوشتہ کر کے تے سنوکر تے آئے کھڑے ہیں۔ سارے کزن ہݨ سنوکر کھیݙدے پئے ہیں۔ اتھاں شرط لا کے جیڑھا ہرسی او سارے کوں چاہ پلیسی۔ اے ݙیکھو، اے میرا، اے مامے والا کھڑے تھیا، ہک اے کھیݙدا پئے، ہک تساں نواب حسین، ہک اے ودے تھیا۔ انہاں ݙوہاں دی لڳدی پئی ہے شرط۔ چوکے نمبر دی شوٹ ݙتی ہے۔ ہیں؟ 5 نمبر دی شوٹ، ایں مامے والے کوں، ایں مامے والے کوں 5 نمبر دی شوٹ ݙتی ہے۔ تے ایں نواب حسین نے۔ انہاں ݙوہاں دا مقابلہ ہے۔ ہݨ تہاکوں ویڈیو وی ݙکھیندے ہیں، ݙیہدے کیڑھا جیتدے، اوں توں بعد جیڑھا ہرسی، او سارے کوں چاہ پلے۔ پیس۔ اے ݙیکھو۔ ہک منٹ یار، ہک منٹ۔ اے ہݨ سئیں نواب حسین شاٹ مریندا پئے۔ مامے والا شاٹ مریندا پئے۔ اے سئیں مامے والے نے ہݨ شاٹ ماری ہے تے ہݨ سٹکاں پئیاں چا کیتیاں کھیݙݨ کیتے۔ اے سٹکاں اساں پئیاں چا کیتیاں، اتھاں ٻئے کھیݙدے پن، تہاکوں ٻئے کزن ݙکھن۔ ہک اے میرا کزن کھیݙدا پئے۔ میں بڑے نا۔ ہک میرا ہک کزن ہے، میرا مسات ہے۔ اے شاٹ مریندا پئے۔ اوں توں بعد میرا ہک ٻیا کزن ہے۔ ٻیا میرا کزن ہے، کھیݙدا پئے، شاٹ مریندا پئے۔ اچھا، فائنلی میں کزن کول آ ڳیا تے پچھدا ہیں تے کتنی پوائنٹ ہے؟ 12 پوائنٹ، 12۔ ہاں جی، کتنے پوائنٹ ہیں؟ 12، 12۔ 12 پوائنٹ۔ ہݨ ٻئے کزن کول ویندے ہیں، اوندے کول پچھدے ہیں، اوندے کتنے پوائنٹ ہیں؟ ہاں، مامے والے کتنی پوائنٹ ہیں؟ اوندے ہن 12۔ تے تیرے کتنی ہیں؟ میرے والی کشک ہے۔ کشک ہے۔ یار، کوئی کر، ہردا پئے مامے والے، آئے چاہ تیرے تے آ۔ انشاءاللہ جیتسوں، انشاءاللہ۔ چلو ٹھیک۔ ݙیہدے ہیں والا سائیں۔ ساری گیم ݙیہدے ہیں کیڑھا جیتدے۔ انشاءاللہ۔ حالی فی الحال مامے والے نے 5 نمبر دی شوٹ وی کیتی ہے تے والی نا 0 پوائنٹ تھیا کھڑے۔ اچھا جی، ہݨ انہاں کول پچھدے ہیں کتنی کتنی پوائنٹ تھی ڳئے۔ ہاں نواب حسین، کتنی تھی ڳئے؟ ہک ہوندا ہے سائیں، ہک ہوندا پوائنٹ ہے۔ مامے والے دا ہک ہے۔ ہݨ انہاں کول سکوراں دا پتہ کرینے ہیں کتنی تھی ڳئے۔ مامے والے؟ پوائنٹ اوندے، اوندے۔ اوندے 7، کتنی پوائنٹ ہن؟ اچھا، نواب حسین ایں ٹائم جیتا پئے، ایندے ہن 7 پوائنٹ۔ اڄ مامے والا ہاری کھڑے، کیونکہ پچھلی دفعہ مامے والا جیت ڳیا، ایں دفعہ مامے والا ہار ڳئے۔ تے چاہ ساکوں پیسو۔ چاہ شاہ پی کے اساں ہݨ گھر آ ڳئے ہیں۔ امید کرینداں تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ ساݙی ویڈیو اچھی لڳی تو ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو دے نال۔ فی الحال کے لیے اللہ حافظ۔